تینوں جپھی پا کے رونا میں، بس سپنے دے وچ آیا کر۔ تیرا چہرہ ساری عمر اوہدے وچوں تکوں گا، دھی میری دا ناں نی مائے تیرے ناں تے رکھ۔ جی السلام علیکم دوستو، بولتا کشمیر نے نال میں ہاں عدنان الطاف اور ایک نویں ویڈیو نے نال حاضر ہویا ہاں۔ اج اساں موجود ہاں آزاد کشمیر نے بڑے خوبصورت، پیارے اور بڑے شہر کھوئیرٹا وچ۔ انشاءاللہ کوشش کرساں کہ اج تساں کی کھوئیرٹا شہر نی سیر کرواں۔ کافی دوست اساں کی آنے سن، اساں پورا بازار نہیں تکیا۔ ظاہر ہے ڈرون ویڈیو نال، ڈرون نال اساں ویڈیو شیڈیو بنائی تے تساں نال شیئر کیتیاں سن، لیکن اس نال اساں پورا بازار نہ تساں کی دسی سکے۔ دوسری چیز ہے کہ اساں کوشش کرساں کہ تساں کی پورے بازار نی سیر کراں۔ مقصد ہے جیہڑا تساں کی بازار نی سیر کرانا آ۔ اساں بندیاں نال گپ شپ نہ کرنا گیا، اگر گپ شپ کرساں تے ویڈیو بہت زیادہ لمبی چوڑی ہوئی جاسی۔ تساں ویڈیو کی تکو اور تساں نال ویڈیو نے آخر پر ملاقات ہے۔ پتھر جیہا جیہڑا بے اکھیاں نوں رونے دے گئے ہوندے پردیسیا، اکھیاں نوں رونے دے گئے ہوندے پردیسیا۔ بے پردیسیا، بے پردیسیا، بے پردیسیا، بے پردیسیا۔ او مک چلی نیناں وچوں لو وے تے نہیں او میرا نیر مکدا، ہن تاں مڑیا، مڑیا وے ہاڑے تینوں کڈدی جاندا، میرا ساہ سکدا، سکدا۔ تیرا اے وچھوڑا، اے وچھوڑا نہیں او مکدا، تیرا اے وچھوڑا، اے وچھوڑا نہیں او مکدا، تیرا اے وچھوڑا، اے وچھوڑا نہیں او مکدا۔ ہو۔ نوں جندے وج گئے، کنجیاں نہ رہن کلیاں، کلیاں۔ تیریاں اڈیکاں وچ میں مک چلیاں، تیریاں اڈیکاں وچ میں مک چلیاں، تیریاں اڈیکاں وچ میں مک چلیاں۔ بے توں کر کے پتھر جیہا جیہڑا، بے توں کر کے پتھر جیہا جیہڑا، بے اکھیاں نوں رونے دے گئے ہوندے پردیسیا، اکھیاں نوں رونے دے گئے ہوندے پردیسیا۔ بے پردیسیا، بے پردیسیا، بے پردیسیا، بے پردیسیا۔ او مک چلی نیناں وچوں لو وے تے نہیں او میرا نیر مکدا، ہن تاں مڑیا، مڑیا وے ہاڑے تینوں کڈدی جاندا، میرا ساہ سکدا، سکدا۔ تیرا اے وچھوڑا، اے وچھوڑا نہیں او مکدا، تیرا اے وچھوڑا، اے وچھوڑا نہیں او مکدا، تیرا اے وچھوڑا، اے وچھوڑا نہیں او مکدا۔ ہو۔ مینوں پتہ نہیں سی چھوٹی عمرے، مینوں پتہ نہیں سی چھوٹی عمرے، دور ہی تیتھوں ہونا میں۔ سپنے سپنے دے وچ آیا کرما، بس سپنے دے وچ آیا کرما۔ تینوں جپھی پا کے رونا میں، بس سپنے دے وچ آیا۔